لك ساعة شعت خين الله كاب استوديو زينا ار تي في زينا مسنادون في المال زخوركم تعذبتنا كمي تمسيو لهم سولس 10 شو عاد تحساس ساعة شعت تمشي استدالوه هاجراون زيناتات حيزلكم قريبه زلخو ادي بعبدي فلماغن حبريت علنا ابو غاندا بزكاي زلو قطمات سيكافات ساتف زلا هاجراويت غانتا قعسو اغري ارترا لومي انصار كينياويت مزنا بزكايدتو ناي فرق فصامه قطم 4 بحده بمسعر ناب قطم نوانچ حليفالا بزعبا سدالو مدب سبورت دحر زين عرب كقرب مخانو نحبر نمكتالكم بخبرنا عدمكو بغندي نتبتات فيلم بيت صحفت تغلال اوديتر اد معنت اوديت المحيال زعل مركبا كايدو اب زبادو باب مربح درو زتكور سلطنات وهيبو حرستوت بادا وحجاب حرشان زوردو زلو عنوت زلاق فتح كنا ديلو زويعم سراويت كونغون زمارخو مامايت عطقات نرواندا ركيبو روسيان تركن منغس ليبيا وتادراو دقف المقباري سرحا خمزلوا قليزان تشاينان روسيان قل خفال اقاداتات سمين كوريا خلعال اما مغربان زرزرات زينا بيت صحفت تغلال اوديتر زمدنا تغلال اوديترن عماويلهم بمدلدال اد معنت اوديت المحيال زعل مركب لومي ابس مرا كايدلو ملو تحستو غازيتنيا فورتنا عندهم بملكع زينا وصبصاب نزدالوتو زينا ازي برهان توربايا بيت صحفت تغلال اوديتر اد معنت اوديت المحيالن بوغن تكالات منغست كوسد بزعبا زغبو سغمتتاتن مزتاي زعل مركب بعصر شوعات تحساس مس حالفت من محدارن فاينانسن كمون وشتاو اوديت منغستاو باجتاو اهدوتات اكايدو اتا اخيباد معنت اوديت ام صفاف باجتاو سرحاتن مقراب صفوف تصابن اقداسنت عقابه حقاو سندات اتاويتاتن وصايتاتن كمون صفت قبليتات ام مسرح ناي تعامتاو زكايد ني اوديت سراح نمبراه زعلميو تغلال اوديتر اتو غرز جهر قبر مدهن نيرينا بزهابو حبريتا عملو سو كفتكال زلو حطرتات نمملا تكبارن نتكالا زوهاب لبواتات نمرققات اندغمتات على ليخا نمقرامو زحقز حسابات نمهاب زعلم الركب مهانو بمتكاس كم حيز قبو سرعة فاينانس نمحياش منغستي يسرح كم زلو قاليتو تكالات ناي منغستي نتسكايدو سرحات اوديت مستقبران اي اوديت ريتو يوهابيو نتو اوديت ريتو باوديترات زوهاب ريتو تات كتبرا خلال اللون ناي بحق نسون زتكبرا خاينتي صفوف السرارها سريحان كبازكال إذا سلزوا خنينا نتي سوف سرارها كحق الزغل زنايلو مع داخل سوينا أبتن تكلاتنا من كسزلونا يبعل المدوتات بسنتنا عقم سب بسنتنا بقعة سبات حدا بده بدرجة من قستون كجبر كتاتات زلوا عقبات سيستماتون الله سلزت بدوتات بزح قات خني أبتن تكلات من قستي عقمن كجبرائنا أنا كل زين دفاف አቶ ገረዝ ገሄራስ ዒቡን ንጥፈታት ቂላታት ውሽጣው ኦዲተርን ፋይናንስን ንምውሃሃድን ዝረአ ጸገማት ንምፍታሕን ብወገን ቤት ጽሕፈቶም ንዘሎ ቁርብነት ድሕሪ ምርግጋጽ መንግስታዊ ባጀታዊ ኣህዱታትን ኦዲተራትን ብሓባር ንሓደ ዕላማ ዝሰርሑ ተመላላእቲ ከም ዝኾኑ ኣዘኻኺሩ ሓደ ኦዲት ትገብር ሓደ ኦዲት ትግበር እዚኣቶም ክልተ ገጽ ናይ ሓደ ሳንቲም ኢልካ ክትሰርዎም ትኽእል ኦዲተራት ንዕላማ ናይ መንግስትን ሃገርን እዮም ዝሰርሑ እተን ትካላት ናይ መንግስቲ مدبات ناي منكس خطر براين صراحة حجزي قدم زنبرة تحساس بانتاي نيرو اوديتر كمص خلو كمزي تقاصاصاري مزي نيلكا ناي كال ناي زيد اللي سمعتها تفتر نيرو نزغن ابزحلف عمتات كنصبرو فتينا انا سبيرنا يا خاينا ኣብቲ ኣኼባ ክፍሊታት ኣታዊ ውሽጢ ሃገርን ጉምሩክን ክኽፈል ዝግብኦ ግብርን ምዕቃብ ሰነዳቱን ንፕሮጀክትታት ብግቡእ ፋይናንሳዊ መግለፂታት ክዳሎ ጨረታታት ሕጋዊ መስርሕ ክኽተል ብለቕሓ ዝተዋሃበ ገንዘብ ኣብ ግዚኡ ክእከብ ንብረት ብመልክዕ ዋጋ ተተሚኑ ጸብጻብ ክቐርበሉ ዝብሉ ዛዕባታት ብሰፊሑ ተዘቲሎም ኣብ መወዳእታ ተሳተፍቲ መስርሕ ምእኩል ዕድጊ እተን ትካላት ብዝደልዮ ኣገባብ ኣብ ግዚኡ ክፍጸም ንኽኢላታት ፋይናንስን ዝምልከቶም ሓለፍትን ስልጠናታት ክውደብ ካብ ነፍሲ ወከፍ ትካል ምስ ቤት ጽሕፈት ጠቕላላ ኦዲተር ቀጥታዊ ርክብ ዝህልዎ ኣካል ክቐውም ዝብሉ ርእይቶታትን ለበዋታትን ኣቕሪቦም نابكال زينا مسن سجر وفرق تابت عن قصب درجة هاجر كما فرق زحل فور حدار راب كل تبرخ كايد مصنحو يفلت ما قد سلطناتو عمل لا زوادو بيوهابالو وكيليرينا فيلمون تكابون زدالو تسبسب دانايت قبريبوت كتور بيها ኣብ ዞባ ደቡብ ወፍሪ ክታበት ፀረ ሕማም አንቅፂ ካብ 15 ተሓሳስ ኣብ 12 ንኡሳን ዞባታት ይወሃብ ከም ዘሎ ሓላፊ ጨንፈር ሚኒስትር ጥዕና ዶክተር አማኑኤል ምሕረት ኣብ ሓቢሩ እቲ ወፍሪ ብ15 ተሓሳስ ብወግዒ ኣብ ዝተበገሰሉ ዶክተር አማኑኤል
اتوطن اب كل عد محادك كساب 30 عمت نزركبو 700 كاب حزبي زوبا دبوب نمختاب مخانو بمتقاس قدنو نتحت 5 عمت نزعد ميهم هصانات فيتامين اي كم زعدل قليصو اتنا كتابت مدب اب استا 7 قومت تكالات عنا 1230 غيزياو مختب نقطاتات كمون اب 10 باغار زبصح بوتاتات ككاين مخانو كفلت خايللو درون كاب مينستر طعنان مينستر مكلخالن زتواصا لعل 200 ጉጅለታት ሞያዋን ሕክምና ናብ ዝተመደበሎም ቦታ ተዋፊሮም ንጥፈታቶም የሰላስሉ ከም ዘለው እትስተረኽባ ሓበሬታ ይነጽር ኣማሓዳር ዞባ ደቡብ አቶ ሀብታ ኣብ ተስፋጽን ኣብ ዝስምዑ ቃል እትወፍሪ ኣብ ዝተመደበሉ ግዜ በዓወት ንኽዛዘም በሓፈሻ ኩሉ ኣካል ሕብረተሰብ ብፍላይ ድማ ወለዲ ኣገዳስነት ናይቲ መደብ ብዝግባእ ተገንዚቦም ኣብ እዋኑ ደቆም ክኽትቡ ኣዘኻኺሩ ንሓንጎልን ዓንዲ ሕቆን ብምጥቃዕ ሞት ዘስዕብ ሕማም አንቅጺ ብርቱዕ ቃንዛ ርእስን ምድራቅ ክሳድን ዘጠቃለል ምልክታት ክህልዎን ከሎ ኣቀዲምካ ብምኽታብ ወይ ድማ ቅልጡፍ ሕክምናዊ ረድኤት ብምርካብ ክፍወስ ዝኽእል እዩ ኮሚሽን ባህልን ስፖርትን ኣብ ኤርትራ ናይ ሓደ ሰሙን ዑደት ንምክያድ ተማል ኣስመራን ዝኣተወሉ ባህሊ ኢትዮጵያ ኣብቲ ዕለት ኣብ ሆቴል ኣስመራ ፓላስ ናይ ድራር እንጉደት ገይሩ ኣብቲ ጋጣምን ዕላማ ናይ ትምሪት ዝገልጽ መደረታት ቀሪቡን ያባት ተበርኪቶን ነዚ ጉጅለ ባህል ስብሪት ብዘቕረበቶ መሳጢ ትሕዝቶ ዝማዕረገ መደብ ዝተኸታተለት ጋዜጠኛ ኣርሴማ ኣስመሮም ዘዳለወቶ ትሕዝቶሎ ሳምሶን ሃይለ ከቕርቦ እዩ ኮሚሽን ባህልን ስፖርትን ኤርትራ ኣብ ኤርትራ ናይ ሓደ ሰሙን ዑደት ንምክያድ ኣስመራ ንዝኣተወ ብሚኒስትር ዲኤታ ባህልን ቱሪዝምን ወይዘሮ ቡዝነሽ መሰረት ዝተመርሐን ልዕሊ 60 ኣባላት ዝሓቆፈን ልኡኽ ባህሊ ኢትዮጵያ ትማል 16 ታሕሳስ ኣብ ሆቴል ኣስመራ ፓላስ ናይ ድራር እንጉደት ገይሮም ኣብቲ ኣመሓዳሪ ዞባ ማእከል ሜጀር ጀነራል ሮመዳን ዑስማን ኣውልያይ ኣምባሳደር ኢትዮጵያ ኣብ ኤርትራ ኣቶ ረድዋን ሕሰን ከምኡውን ዕዱማትን ማሕበረሰብ ባህልን ስነ ጥበብን ዝተረኽብሉ ኣጋጣሚ ኮሚሽነር ባህልን ስፖርትን ኣምባሳደር ዘመደ ተኽለ ኣብ ዘስምዖ ቃል ኣብ ሞንጎ ኤርትራን ኢትዮጵያን ዝግበር ባህላዊ ምልዋጥ ኣብ ምርኢታዊ ጥበብ ከይተወሰነ ኣብ ሞንጎ ባህላዊ ትካላት ክልቲአን ሃገራት ዘሎ ዝምድና ዘዕቢ ቀጻሊ ርክባት ብምክያድ ተመክሮታት ንምልዋጥ ዝሕግዙ ሃብታማት መደባትን ኣጋጣሚታትን ብምስራዕ ክስራሕ ከሎ ከም ዝኾነ እቲ ቁርብነት ድማ ተረጋጊጹ ከም ዘሎ ገሊጾም ኣብ ሞንጎ ክልተ ጎረባብቲ ሃገራት ዝምድና ክዓብን ውፅኢታዊ ክኸውንን ዝኽእል ምቅራብን ምክብባርን ኣምጎና ክሕይል ከሎ ስለ ዝኾነ እዚ ባህላዊ ልውውጥ እዚ ከመገዳሲ መሕያለይ ረዋሒ ተወሲዱ ክልቲአን ዓሩብ ሃገራት ብቐጻሊ ከተግብርኦ ምዃነን ብተገይሩ ዘሎ ምርዳእት ንምግንዛብ ይከኣል ውፅኢቱ ባህልታት ናይ 9 ብሄራት ኤርትራ ኣብቲ ኣብ ኢትዮጵያ ዝተኻየደ ዑደት ኣብዘን ከተማታት እዚኣተን ዝነበር ኩሉ ኢትዮጵያዊ ርእይዎን ፈሊጥዎን እዩ ከምኡውን በዚ ሕጂ ኣብ ኤርትራ መፂእኩሞ ዘለኹም ምስሊ ምርኢታዊ ባህልታት ብሄራት ኢትዮጵያ በቶም ኣለዎ ዝበሃሉ ብሉፃትን ህቡባትን ስነ ጥበባውያን ሃገርኩም ከተንፀባርቑ ብዝወሰድኩሞ ታሪኻዊ ስጉምቲ ኩሉ ኤርትራዊ ንባህልታት ኢትዮጵያ ዝያዳ ክፈልጦን ከስተባብሮን ዓብይ ኣጋጣሚ ክኾኖ ምዃኑ ይኣምን በዚ ግብራዊ ኮይኑ ዝቕፅል ዘሎ ንሃገራትና ዘቀራርብ ኣገደስቲ ናይ ባህሊ መደባት ተተባቢዕና ከዓ ነቲ ዝዓበየን ቀጻልን ረብሓታት ዘውሕዝ ብምሉእ ድሌታት ናይ ክልቲኡ ሃገራት ዝደልደለ ነባሪ ዝምድና ንምርግጋጽ ዘሎ ምቹው ኩነታት ንዝያዳ ክረብሐሉ ይግባእ ሚኒስትር ዲኤታ ባህልን ቱሪዝምን ኢትዮጵያ ወይዘሮ ቡዝነሽ መሰረት ብጊዳ እዚ ድሕሪ ናይ ነዊሕ ግዜ ምድላዋት ኣብ ኤርትራ ዝግበር ዘሎ ባህላዊ ዑደት ማዕጸልታ ናይቲ ኣብ ሞንጎ ኤርትራን ኢትዮጵያን ባህላዊ ዑደትን ምልውዋጥ ኣቐዲሙ ብጉጅለ ባህሊ ኤርትራ ዝተጀመረ መደብ ምዃኑ ብምጥቃስ ርክባት ክልቲአን ሃገራት ብማሕበራውን ቁጠባውን መዳያት ኪኖዚ በርቲዑ ክቕጽል ዘለዋ ጽኑዕ እምነት ገሊጻ እንደምታውቁት የኤርትራ መንግስት እንደዚሁ የባህል ልኡካንን ልኮ
كم تفلطوا ناي إيرترا ناي بهلي لؤخات عبر بعد كتماتات إثيوبيا عابناي ملوات بهل مدب غيريوم إذن قبرو زلنا عدد ما مغطلتاناتيوم إذا جميرنا يوزلنا ناي ملوات بهل مدب بغطباون محبراون مديات تدرعو كغطلكا امنتي تنعم أبزي نسومن مملاتا أب إيرترا نتسنحن لؤوان أب كتماتات أسمرا كرنن باتعن بهلاوي تحستونا بمغرب ناي إيرتراويان أحواتنا أحوقسنا خنملس تسفاي مليوم ጥሩ ዝግጅት አዘጋጅተን አስተስተን እንመለሳለን የሚል እምነት አለን። ኣብታ አጋጣሚ ኮሚሽን ባህልን ስፖርትን ነትጉጅለ ባህሊ ህያባት አበርኪቶም ኣብ ኮሚሽን ባህልን ስፖርትን ሓላፊ ቤት ጽሕፈት ኣዋሃድ ሽማግለ በዓላት አቶ ተስፋይ በርሀን ዋና ዳይሬክተር ክፍል ባህልን ስፖርትን ዘዋ ማእከል አቶ እንድሪያስ አስመሮምን ንኤሪና ኣብ ዝሃብዎ ቃል እዚ ተጀሚሩ ዘሎ ባህላዊ ምልዋጥ ኣካል ናይቲ ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ዝተበጽሐ ናይ ሰላምን ምሕዝነትን ስምምዕ ምዃኑ ብምጥቃስ ኣገዳስነቱ ኣብ ምዕባል ክልታዊ ዝምድናታት በቐሊል ከም ዘይጥመት ገሊጾም ብፍላይ ኣብ ስነ-ጥበባዊ መዳዩ እትሪኦ ከለኻ ኣዝዩ ጸላዊ ኣዝዩ ኣገዳሲ መደብ ስለ ዝኾነ ከም ዝበልኮ ከምቲ ቀዲመ ዝበልኮ ንቅድም ናይ ኤርትራ ጉጅለታት ባህሊ ከይደን ሕጂ ከዓ ናቱ መቐፀልታ መፁ ኣለዉ እዚ ሕጂ መቐፀልታ ናይቲ ክካየድ ዝፀንሐን ዝቕፅልን ኣማቲ መደባት ኮይኑ ይስማዓኒ ምክንያቱ ባህሊ ኣዝዩ ጸላዊ ብዙሕ ነገር ዝትንክፍ ስለ ዝኾነ ህዝቢ ድማ ነዚ ባህላዊ ምርኢት ዝኸንፀባርቆ ወይ ከስተማቕሮ ዕድል ዝህብ ስለ ዝኾነ ኣዝዩ ኣገዳሲ እዚ ናይ ባህሊ ምልውዋጥ ዝግበር ዘሎ መቐፀልታ ናይቲ ዝሓለፈ 5 ነጥብታት ውዕል ናይ ሰላም ዝተፈርመሉ ኣብ ዕለት 9/7/2018 ካብቲ ሓደ መደባት ናይቲ ስምምዕ ውዕል ከዓ ናይ ባህላዊ ምልውዋጥ ዝብል ስለዚ እዚ ባህላዊ ምልውዋጥ ከዓ ኣቐዲሞም ኤርትራውያን ስነ-ጥበባውያን ቅድሚ 10 ወርሒ ቢልኾን ኣብ ኢትዮጵያ ኣብ 4 ከተማታት ገይሮም ነይሮም እዚ ሕጂ ንመልእኽቱ ንጹር እዩ ምክንያቱ እዚ ባህላዊ ምልውዋጥ ክንብል ከለና በቲ ካልእ ወገን ከዓ እቲ ናይ ሰላም ሃዋህው በሪ ከፊቱ ስለ ዘሎ ብመሰረት ዝተገብረ ናይ ስምምዓት ከኣኒ እቲ ሓደ ስጉምቲ ምስ ናይ ባህላዊ ምልውዋጥ ንገብር ስለ ዘለና ኣብ ህዝብን ኣብ መንግስትን ዝፈጥሮ ጽልዋ ከኣኒ ኩላና ከም ንርድኦ ስነ-ጥበብ ማዕረ ክንደይ ሓያል ስለ ዝኾነ ስለዚ ኣብ ህዝቢ ዝገብሮ ጎስጓስን ኣብ ህዝቢ ዝገብሮ ተልእኾን ከዓ ቀሊል ስለ ዘይኮነ በዚ ቢሉ ከዓ ናይ ክልተ ሃገራት ናይ ኢትዮጵያን ናይ ኤርትራን ከዓ ንዝያዳ ዝምድና ንዝያዳ ምሕዝነት ንዝያዳ ምትሕግጋዝ ኣፍልጦ ንምዕባይ ከዓ ኣዝዩ ሓጋዚ እዩ ዝብል ዘይተ እዩ ዘለና ለኹ ባህሊ ኢትዮጵያ ሎሚ ከተማ ከረን ኣትሎም ኣብ ዝባዶ ኣብ 5 ንኡስ ዞባታት ንዝርከቡ 278 4 ደርሁ ኣብ ንጥፈታቶም ዝሕግዞም ስልጠና ተዋሂቡ እቲ በቂላታት ሃብቲ እንስሳ ኣብ ንኡስ ዞባታት ደቀ ምሓረድ ባርዋ መንደፈራ እምኒ ሓይልን ዓዲ ኋላን ዝርከቡ ነበርትን ሓደስትን 4 ደርሁ ዝተዋሃብ ስልጠና ኣብ ክንክንን ኣመጋግባን ደርሁ ከምኡውን ኣገባባት ምክልኻልን ፈወሳን ሕማማት ደርሁ ዘተኮረ እዩ ነይሩ ሓለፍቲ ቤት ጽሕፈት ሚኒስትሪ ሕርሻ ኣብቲ ንኡስ ዞባታት እቲ ዕላማ 4 ደርሁ ስነ ፍልጠታዊ ኣገባባት ተጠቒሞም ዝድለ ረብሓታት ንኽረኽቡ ንምሕጋዝ ከም ዝኾነ ገሊፆም ነቲ ስልጠና ዝሃቡ ክኢላታት ብወገኖም ኣብ ኣታሓዛን ምሕደራን ምርባሕ ደርሁ ዘሎ ድሩት ኣፍልጦ ካብ ቀንዲ ሕፅረታት 4 ምዃኑ ብምጥቃስ እቲ ስልጠና ነዚ ብምፍዋስ ምህርቶም ከዕብዩ ከም ዝሕግዞም ገሊፆም ሰልጠንቲ ብዝሃብዎ ርእይቶ ትዕድል ንቕሓቶም ኣብ መፍረ ደርሁ ብምዕባይ ውፅኢታዊ ስራሕ ክዓሙ ከም ዝሕግዞም ብምሕባር ሚኒስትሪ ሕርሻ ቅርብ ናውቲ መመገቢ ደርሁ ከዋድደሎም ተማሕፂኖም ኣብዚ ዓመት እዚ ኣብ 12 ንኡስ ዞባታት ደቡብ ኣብ ምርባሕ ደርሁ ንዝነጥፉ ሓረስቶት ኣስታት 70,000 ጨቓዊት ከም ተዓደለ ካብ ጨንፈር ሃብቲ እንስሳ ናይቲ ዞባ ዝተረኽበ ሓበሬታ የረድእ ሓረስቶት ባዳ ንኡስ ዞባ ገልዓሉ ውሕጅ ኣብ ሕርሻዊ ትሕቲ ቅርፂ ዘውርዶ ዘሎ ከቢድ ሃስያ ዘላቒ ፍታሕ ንምርካብ ዝምልከቶ ኣካል ክተሓባበሮም ፀዊዖም ንሳቶም ነይሪና ኣብ ዝሃብዎ ሓበሬታ ኣብ ዝሓለፈ ዓመታት ኣብቲ መእለይ ውሕጅ ብዘጋጥም ዕንወት ሰፊሕ ናይ ሕርሻ መሬት ከም እተባሕጎገ ዓመት መፅእ ድማ እቲ ሓደጋ ከም ዘሎ ብምሕባር እቲ ንምፅጋኑ ዝካየድ ፃዕርታት ማሽነሪ ስለ ዝሓትት ምምሕዳር ዞባን ሚኒስትሪ ሕርሻን ፍታሕ ከናድየሉ ተላብዮም ኣካያዲ ስራሕ ምሕዳር ከባቢ ባዳ ኣቶ ዑመር ሳልሕ ብወገኑ ምፅጋን መእለይ ውሕጅ ራጋሊ ልዕሊ ዓቕሚ ሓረስቶት ስለ ዝኾነ ቆላሕታ ክግበረሉ ብምዝኽኻር መሰረታዊ ፅገና ዝግበረሉ ልዕሊ 1200 ሄክታር ናይ ምልማዕ ተኽእሎ ከም ዘለዎ ኣረዲኡ
أمن الزبا وردت بوهدة منيسرة عنان محدار نوزبان سلاسل زلوكم زمرحو عكباي وزريت صبو قسقاسي رقم زلو أب عد أسلاي أبستخايد ركبت قليتهم أب تركب درجة نوزبا زغومت حيل العمام أب 200 حدن عدتات بزكايدتو قسقاسات زاقي 30 عدتات نتسنا كباب 5 أوجا حلاف كباب يوتعنا من أسي دانيال كيدان حبيروم دايركتور هوسبيتال أوردت دكتور ولدو يوهانس بقدو سالات حيل قسقاساتن سلاسل انتفتاتن تريو تمحلال افتحمامات كم زنك يبريهم وكيل كبابي وطعنا زوبا قاش باركات وتخلوم يعبير دما بدرجة زوبا أبشو 720 عدتات بستغايد قسقاسات 351 عدتات كبابي وزريت كمز أوجا دحر مقلاص نابتزدل درجان مبصح بوهدت كسر حتى حساسيبون أما حدارنو زوبا غردت عطو إساق طعوم أما وداتات زريت كبابن من رقات سطافي خلو أكال حبرة سب كمز حتت حتى حساسيبون زخوركم تعذبت زغط الزينا وزايد دقيمنا نمكتالكم نغبر العبدال زينا وزاي سراوي الديمقراطية ريبوبليك كونغو أمبراغاو شنقتا هاجر أبلع لزنكا ساقسو تقاومتي حيلتات رواندا بزكايدو تادراو سرحيت زمارقوم أستاذ 300 عطوقات من منقستي رواندا كم زركب فليتوم أتومنا منقس رواندا استركبوا عطوقات أبز حلفو ورحب زبا كيفو أبستخايدو تادراو وفريق سمارقوم قانوم أفنيا سراويت منقستي ديمقراطية ريبوبليك كونغو حبيروم كاب 3 تقمتي أبلع لتوم مصر رواندا أوغندا أبزداو كوابيتا زنكا ساقسو عطوقات متنا سفيح متكعت زكايد زلو سراويت كونغو أبزوبا كيفو ترايل على حد شي عطوقات كم زمارغه فلما نايزورحي مقلازو أيرسعن سراويت كونغو بزكايدو سفيح وتادراو سرحيت أمبراغاو شنقتا هاجر نزركب عردتات تقاومتي حيلتات ملوء بملوء كم زدمسسو بريزيدنت فيليكس شيسيكيدي زحلف 10 حساس أبزهاو مقلز محبارو الزكريوم يخون برع طاقات تقام تحيلتات بعشرة حمشة حساس مس أوغندا أبزر داوب كوابيتات ديمقراطية ريبوبليك كونغو بزكايدو نايمل سجبر متكعتي بوحدو 20 كلتن سلمايان سبات كم تقتلو تسبسباتي تقسوم بزد ما سراويت كونغو أبجيسو زلو تادرا وفري نتي أبتزوبا قبل برجي سبات كورد عن حق قتلتن مكلباتن كيبوسو سكفتاتات كم زلو مسلا هجر قربت زلوم تنتنتي سقاتهم بيقلتلو روسيا مستركب متحبار نتحيال وشتاون قداماون تتصاوتات قاطي موزلو منغست ليبيا مدقاف دليت كم زلواز امت مجلص خمزوصت مع كنا زينا فليتان روسيا نز مجلص زي توص زلا تركي نتباه غراو محبرسب وقعونت تفلاتنا زلو منغستي ليبيا تغبرو صنحتو تادراو دغف كم تحيلو ابزقنياس زي دحر ذهبتو حبريتايو أفنيا منكس روسيا بعشر شوعات تحساس أبزهبو غازيتا مجلس هاجورن نقداي ليبيا زلا فتح المركب نزكايد زلو صعري بملو عقما خم تدقف بمتكاس زمتصو رح تري أب قداي ليبيا زتركب أمنغو بريزيدنت فلاديمير بوتينن بريزيدنت إيردوغانن كايد مدبكم زلو حبيروم تافنيا مجلس يوركب كلتي امرحتي بغندو أب تركن منكس ليبيا تقبرو وتينا زلاو تادراو دقف زتكورك كم زخون أميتو بريزيدنت إيردوغان أبزغ حلف غنيات أبزهبو غازيتا مجلسي مسرت تبز حلف ورحدار أمنغو منغستات تركن ليبيان سبصحي وتادراون تسأتاون سمع هاغورون منغست ليبيا كتبو تسنحت وتادراو دقف كم تحيلو محبارو الزكريوم تركين الليبيا تقبرو تادراو دقف كم تحيلو تقلز دلاب جنرال حفتر زمرحو أم براغو ليبيا زنكساقو حيلتات كتمات ريبولين مكوزار وتادراو فري أبقيسوم أبزلو الوانيوم بزد ما توتادراو حجز بغندو نقسقاس نايتوم نختما تريبولين مكوزار متكعت زكايدو زلو عطوقات حيلتات مكتا زعل مخون كم زخل تنتنتي بوليتيكا تخباب يردوم يخون بر تركن روسيان ليبيا خقبرو مديبن زلو تادراو حجز نتقداي بمتحلاخ نتهاجر نابزبا سججتن فساس دمن كشما خم زخل اتوم تنتنتي توسخي يقلصو مباركز وخوركم تعذبتنا ساعة زالو زيناتات وشتنو وصانا بسزازي ملو سلامك التالكم نمسكن مروخ مشات